دهشت جي علامت بڻيل ڌاڙيل جانو انڍڙ سميت اٺ ڏوهاري ڪشمور جي گهيلپور جي ڪچي ۾ پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويا، ٽي ڏوهاري ۽ ٻه واٽهڙو زخمي، مارجي ويلن ۾ جانو انڍڙ، نظرو شر، سومرو شر، مشيرو انڍڙ ۽ شهزادو دشتي شامل، زخمي ٿيل واٽهڙن ۾ امام بخش ميراڻي ۽ آصف ميراڻي شامل، ڪشمور اسپتال منتقل، امام بخش ميراڻي جي حالت ڳڻتي جوڳي. آء جي سنڌ غلام نبي ميمڻ چوي ٿو سنڌ سرڪار پاران مارجي ويل ڌاڙيلن جانو انڍڙ تي 1 ڪروڙ انعام رکيل هو، صوبي ۾ امن و امان جي بحالي لاء پوليس قدم کڻي رهي آهي، S S P Amjad Shaikh موجب مارجي ويل ڌاڙيل ڊي ايس پي سميت پنج اهلڪارن جي شهادت ۾ ملوث هئا، ڌاڙيلن کي مارڻ واري پنجاب پوليس جي دعويٰ غلط آهي، مارجي ويل ٽن ڌاڙيلن جي اڃا تائين سڃاڻپ نه ٿي سگهي آهي. ڪراچي جي ڊفينس واري علائقي ۾ M P A Aslam Abro جي ڀاء ايڊووڪيٽ اڪرم ابڙو ۽ سندس ڀائٽي شهريار ابڙو جي قتل واري واقعي ۾ ملوث مک جوابدار جي بلوچستان فرار ٿيڻ جا اطلاع. پوليس ذريعن موجب قتل ۾ ملوث مک جوابدار جو موبائل فون گذريل ڏينهن بلوچستان ۾ سوئچ آف ٿيو. بلوچستان اختيارين موجب فائرنگ جي واقعي ۾ استعمال ٿيل گاڏي جي مالڪ تائين پوليس پهچي وئي آهي. گاڏي قانوني آهي ۽ ڪيترائي ڀيرا وڪرو ٿي آهي. گاڏي جنهن جي استعمال هيٺ هئي ان کي پوليس حراست ۾ وٺي ڇڏيو آهي. واقعي ۾ مجموعي طور تي پوليس چئن ماڻهن کي حراست ۾ ورتو آهي جن مان جوابدار جا ٻه ويجها مائٽ آهن جن کان پڇا ڳاڇا جاري آهي. واقعي جو ڪيس اڃا تائين داخل نه ٿي سگهيو.